Silav û rêz, destê Mesîh ser we giştika re be. Hûn we dixwazim ser meselê vê li Efrîn çêbûye şehîdo. Dixwazim pêdeng kim tişkê me ser leyvê xwe jî min pir pêdeng kir derkir. Fe dixwazim vê carê di vîdyo de jî hûn deng kim da xwe me giştik bibînin. Feqet ê min yanî min nehiyê li dînî ez ê xwe deng dikim. Wekî hûn zanin bi novî dîn dera herbê dikin der dikin. Fe em kê zanibin manê çi. Tên timî rikê xwe li kurmanca dinin, tim şoret pîs bi kurmanca re dikin, der dikin, bi kurmanca re xwarin nakin, gendiya ji bin kev re nînin der, xêr e, çi heye fe gerek em tişkê îmanê gendiya behs kin, der sekin, çi di îmanê gendiya de heye, çi li ser kurmanca yotî ozmîşkirin heta hevna hona tersine bi kurmanca re. Û berî giya wekî wî nas dikin Omer bin Xetab avayekî işte pir meşhûr e di dînî îslama de dibe Zekereyna Omer bin Xetab radiyallahu anhu rewa an Nebi sallallahu aleyhi ve sellem innehu qala l-akrada cîlun cin keşefe anhum el-ğita yani dibe kirmanc ji cin in yanî şeytan in. Heva Omer bin Xettab we dibe. Paşê ê didiye Şîe ji gende vê dengkirina birin ema Sinnî wane di Sinnî vê dengkirina jê nebirin yanî taîfê Sinnî vê dengkirina nebirin leno ser nîvî Sinnî wekî kirmanc in. Nika em kê hisê wan jî li we mîne pirika daxistibî li vira ser TikTokê yanî red fe'lê wan çi ye ser vê meseleyê. Hava wekî we diye navî gende el قيادي بجيش الشرقي من أهالي بلدة خشام بريف بريف دير الزور أري رسالة عندها ج ملات راي عفرين دو فجرا كان ببيسن. والله القتل قليل عليهم، لازم يبيدونهم إبادة، كل واحد يحتفل بعيد النيورو، هذا عيد، عيد الإلحاد، هذا عيد الكفر. واستنوا شوية شوية يا أخي، استنوا وشوفوا بس تصير حركة بسيطة. هذول اللي يدافعون عنهم الأقليات والله لازم مسحق كل شيء، أقلية لازم مسحق، درزي، علوي، نصراني، زرادشتي، يزيدي، لك شو الدين أمر بسحقهم، الدين أمر بقتلهم. بخوا زرد دبي زردشتی جی لانه زانن انه اجداد کرمانجا برای یعنی زردشتی بین ایزیدی بین وانوکی بین پاش بزوره شیر هاتن دینی اسلاما فوشت دبي زردشتی و ایزیدی و در و وانو. مسحقهم الدين أمر بقتلهم، أما حتى ما يمشي حالهم بمناطقنا خالص، يا أما يسلمون يا أما يقتلون أبدا، إلا النصارى يا أما يسلمون أو يدفعون الجزية هم واليهود، قال أقليات فليذهبوا إلى الجحيم. نصارى چیر مسیحی ها هم واليهود آه و مسیحی و ایدن واجی او نه پارا بدن و یوارن جامع اما ایدن يعني كي كرمانجو دارو خالص نكونن اشكي بكن كي خالص يعني نا احتفال كان ناو بكن لانه خالص قومك الجنة وشياطين الدار يعني اذا احتفالك تشتك شاكرا فنبقى يعني كفار الدار تمام هونوكي قصدي جنة دارو دانكرنا جندجي بر واضحة جيو فهم كرنا حوجي كر عربي ترجمة كرمونجي كمجي فمن كو ببيسن جنك كلايفرين هاوجي دبيتشا لسر فيتشتي هاوجي رد فعلي ويجي هاي ويجي مثلا كاول دو. بتحكي عربي؟ عربي أنوكم. نعم. أب عربي أنوكم. أزباني خبر نادم. أصدقاء برزاني ما أزباني خبر نادم عربي أنوكم. أبرزنا حتى كنا كبجي أب عربي أنوكم. أصدقاء برزاني ما. أصدقاء شهيد برزاني ما. شهيد خليلم. أصدقاء شهيد قيامة. أصدقاء شهيد قيامة. قد كم سر روز من خداشتن وكل ما خنزيرنا قد كم بيكرم بارج در خستن نشتن بسلاي مخدم بدرك شرق أو تقول كل ما خنزيرنا وقش كم بيكرم بارج قد كم البرد بيرك دانكي خضر داتن دانكي خضر داتن نشتن قد كم يرخن وكل ما خنزيرنا أم نخنزيرنا أو نخنزيرنا وشيخ تمام كرنا بناشي داسر. آوا وكي وديا شورجي بگن دیارا کردن لانه من منظوری وانا انو کرماج جنن شیطاننا فخلاص بگن دیارا بین خنزیر جی و شوره پیجی ورا بکن و تشتی گندیا جی بدزن خلاص وانا كي يعني وكي ويقوتي انه خلاص وانا بكوجن وملان جعنم كابن وانا فوانا فهم كرنا هو يعني هن مكتابي انجي لواموند وهن مدنگی گندیا جی لواموند دنگ يعني سر باند بین داغ بین در هاوجی ملواموند ورد فعلی جنگی کرمانجی ملواموند فانا كار تاقوين حرن حرسك بخو رنگو لين فهم كن. وإيه بارو ببم إنه الحل هو إنه لخدای ام بگرن ام زانبن خدای ای دوغره کجانه ام راستیه زانبن نه ام تمی هانوکی تم بد يعني طريقك سياسي ام بتشتا بفكرن در وانوكي لانو چاتنه ام بحلك يجيني جراك ام ام بعرف انصار خدای ای دوغره لانو جراك من زانبن انه خدای پرجمع حاز دکه و ام گشتك جاده محونه ام گی شوشنه فخدای بری وب 10000 سال 1023 سالا هات سر عرضه بصورتی انسان برای که مریم العذراء جسدی گنده در که سر و عرضه و ده و ده لوی مریم العذراء دا هات خيان گنده نوی گنده يسوع بي معنى شوري يسوع يعني المخلص هاتيما ج گناه دما ما خلاص که و الا هم کرنجم گنده هم که وان شاوتاندن جبو گناه خو لانه او قدوس و عادله شوشبینه خود در تنانه فگرک ام هرن هلاک معنی ام حقی گناه خو بدن. بس وی چه کرد؟ ما حز که سر عرضه بصورتی انسان 3 سال تقریبا ها و 3 سال تمی معجزه چه دکرن در مسیحیه چه کر معنی مش گناه خوارن مسحاندن. پشتی و هات صلب کرن که انسان مر. معنی جناب افدا و نکم نه خدای مر نه خدای نمر که انسان مر لسر صلیب گنده اعدام کرن بی قربان جبر گناه ملت گیوا. تمام. پشتی و روی سسیه اره روی سسیهش تربه خرابی و گناه مگیاب خورا را کر و چه عزمانا چی یعنی جورن از به معزمانا اوکی. اره فگناه مگیاب خورا را کرن معنی هم حیاتك عجر سر عرضه بعیشن ام يعني بگنده را بنم معنی ما دعا کرن در کرن به نوی دعای ما دعا در کرن انه دعای ما ورنجه هم حياتك پاک بعيشن و وانو كي وبمارا قوت مسيح انه گویی ایمان خواب ما بکه دراشبین دنو مشه و یک جگنده را حیات ابدیه یا حیات ابدیه يعني دلسر عرضه دمره اما پشتی تچی جو پشتی يعني تمر تچی جورن درجه ام رب يسوع ام دمن رب يسوع لانه نوفي خدای سر عرضه يسوع بي يعني المخلص. فهونو كي هو بيعطيه مجانية اياك بيعطيه مجانية قابل که فخلص دبه ج گناهت خو جگتشتی فتدخوازه زانه بخوینه. کتاب انجیل بخوین عهد الجدید سر مسیح بخوینه. جامتا تنه هم کاننش تارا نسخاک مجانی بشینن تکانش بپرس که و ها و فداره نکول اوروپا هر یک يعني حريته گنده های کنه گتشتی بخوینه در کنه گی ساکه به هفرو مقارنه که بخوده را دن که به یسوع کیه چیه بعد خوازم بعرفم سر لانو مسیح داغل سر عرده داغ یسوع لسر عرده داغ خدا لسر عرده. نه یکی جاهل بی نه گوت از خدا مودیالا معباده که نه گنده گوت گو از ایشقه به دنیا ما یعنی خدا ما. گو ایدی بمشه رشبین دانو مشه. يعني حادثة تبشتي مرنة دامنوند باشه ايدن جود بل يكون له النور الحياة. يعني خالص يعني حياة أبدية اشتريت. خالص تجنبوني هالكوند لأنه حقيقة نهاية ده لصار صليب. خالص تخلص بي لأنه أوش حازدك وتجي بصورتي جندية. هو الآب عند بن إله الآب يعني الجوهر. عند بن ابن الله عند بن يسوع لا خدا يعني شوري خدا. هونوكي روح القدس يعني رحي جنديه. فحرسك ياكن. أجي جوانم شوري ما إمنا ورحي مجي دمده. أم حرسك ياكن. وانوكي تسوال وده هانا دار وين كونن برسكن وساعته واجيو خوش.